enregistre, on partage l'écran, ونتمناو هنا 40 دقيقة تكون مفيدة. مريم يمكن عندها شي problème de connexion. Je partage. كتشوفوا l'écran ديالي؟ Oui. Ah, Voilà. Donc on passe maintenant à la stratégie suivante, c'est une diversification. Ah là, là Selena. C'est une diversification. Nous avons maintenant l'intégration. عقلت l'intégration في القسم verticale, horizontale. Oui. Voilà, donc on a deux entreprises. Donc déjà, maintenant de la stratégie, on parle plus d'entreprises qui ont, par exemple, une seule stratégie, une seule entreprise. Là, maintenant, on va commencer les stratégies où on est obligé d'être deux ou plusieurs. D'accord? La stratégie, je vous d'abord, c'est pas la stratégie d'une seule entreprise, dans le qu'on nous juge. D'accord? Donc, deux entreprises dont l'activité sont similaires. Ça veut dire quoi similaire? Ça veut dire ce sont les Complémentaire. similaires et similaires. Complémentaires avec la même activité. Voilà la même activité. Similaires ou complémentaires se regroupent en faisant perdre à l'une d'entre elles son autonomie. يعني وحده كتشبر وحده كتاكلها والاخرى اللي كتكون الاولى elle perd son autonomie يعني كتولي un bien pour l'autre. L'entreprise A achète l'entreprise B, l'entreprise B disparaît. هذيك اللي كنا شفنا la fusion. Donc l'intégration c'est un type de fusion. Donc le niveau d'intégration, il y a deux niveaux. Il y a l'intégration verticale, l'intégration horizontale. L'intégration verticale, regroupement des entreprises ayant des activités complémentaires. Le fournisseur, distributeur ou l'entreprise qui produit le produit. Il y a trois niveaux. كلهم مجموعين في l'intégration verticale. مقسمة ثلاثة. L'intégration verticale en amont, verticale en aval. وكاين la filière. نبداو بالvertical en amont. Le vertical en amont, regroupement d'entreprises avec son fournisseur, fabrication de la farine et culture de céréales. الشركه اللي كتنتج الزرع مع اللي كيعمل المطحنه هذوك بجوجهم كيوليو شركه واحده وهنا كتسمى انتغراسيون فيرتيكال en amont. وكاين عاوتاني vertical en aval. واش التلاميذ كلهم داخلين ولا لا؟ فين هما التلاميذ داخلين؟ ديزولي ما كيبانليش يمكن هي هذه. واش كان غير مريم والطيب بوحدهم صافي انتما اللي كاينين بجوجكم؟ مريم فين هما الاخرين؟ ردينا فين هما الاخرين؟ ما عرفتش يكونوا ما ردوش يبال ولا شي حاجه. كاين الواتساب عندكم كاملين يعني في الجروب كيبان كلشي كيبان. انا نشوف انا حيت بان كيبان لي انا شوف عاود صرت له ميساج واتساب وصافي. ويتو يكون طلع لهم الدم. شكون نكتب انايا ريونيون. مريم قالت لك استاذ واخا تسجل حصه. راه كتسجل دابا بون صافي نكملوا ردينا. راه كتسجل. Donc l'intégration verticale en aval, regroupement de l'entreprise avec son client, fabrication de la farine et boulangerie. Donc une entreprise qui fabrique, qui achète son distributeur, on appelle ça une intégration en aval. C'est quoi une filière maintenant? Une filière, c'est lorsque tous les niveaux de production sont maîtrisés par la même entreprise. Une entreprise, que ça je vous l'exemple. Entreprise Koutsoubia maîtrise toute la filière avicole, l'élevage et l'abattage des volailles, puis la transformation moderne de la viande et enfin la distribution des produits finis. إذا شفتي كوسوبيا عندها محلات ديال الدجاج كتربي الدجاج هي براسها كتعمل لاباتاج كتذبح اكسيتيرا ومن بعد هي بوحدها كتبيع لو كاشير لو برودوي فيني اللي في المحلات دونك كتعمل توت لي زيتاب. دونك بقات لنا انتغراسيون هوريزونتال. L'intégration horizontale, c'est le regroupement des entreprises ayant des activités similaires. Entreprise كتشي شركه كتبيع بحالها نفس الشيء. هنا كتكون horizontale. C'est-à-dire se situant dans le même stade de production. Donc les avantages et les limites. Premier avantage, maîtriser toutes les étapes d'un cycle de production. جميع المراحل كنضبطهم. يعني donc ما عنديش مشكل في اي دومين.
niveau de la production. Pourquoi? Parce que je maîtrise toutes les étapes. Améliorer la rentabilité. Donc, j'augmente ma rentabilité. Pourquoi? Parce que j'ai ma rentabilité à moi, plus la rentabilité des entreprises que je viens d'acquérir. Garantir les approvisionnements. Je n'ai plus de problème avec les matières premières. Pourquoi? Parce que je produis moi-même les matières premières. Conserver le savoir-faire. Donc là, je conserve le savoir-faire que j'ai. Constituer les barrières à l'entrée pour les éventuels concurrents. Donc là, un concurrent veut me concurrencer, je le bats, je ne le laisse pas entrer sur le marché. Pourquoi? Parce que j'effectue toutes les étapes. Maintenant, la limite. C'est quoi la limite? Stratégie inaccessible pour plusieurs entreprises. Chez les صغيرة يمكن لها تعمل l'intégration. Pourquoi? Parce que pour acheter une entreprise, il faut beaucoup d'argent. Réduction des incitations à améliorer l'efficacité de la gestion. Donc là, l'entreprise n'améliore pas l'efficacité de la gestion. Pourquoi? Elle ne gère pas beaucoup mieux. Pourquoi? Parce que la pression de la concurrence ne se fait pas. Il n'y a pas de concurrent. Donc là c'est difficile de gérer une entreprise s'il n'y a pas de concurrent. Et donc là, on vient de terminer l'intégration. Donc là, je pense que est-ce que vous avez des questions sur l'intégration? Non, prof, tout est clair. Donc, voilà, donc on passe maintenant à la stratégie d'impartition. La stratégie d'impartition, il fait بزاف des modalités. لاحظوا عندنا contrat de sous-traitance, de franchise, de concession, de licence, de GIE, groupement d'intérêt économique. اللي كتحسب في الوطنيه هذه لان فيها ما يتقال. لا صافي. Donc هنايا définition. L'impartition est une stratégie d'alliance. Donc de l'alliance, on a deux entreprises qui عملوا اتحاد, qui عملوا un partenariat, qui عملوا شراكه, qui عملوا تلاحم اللي كتسمى stratégie d'alliance. Et de partenariat de plusieurs entreprises qui restent indépendantes. Donc, لاحظوا كاين واحد الفرق بين l'impartition et l'intégration. في l'intégration, l'entreprise perd son indépendance. A كتشري B كتموت. من هنا لا. A كتعمل partenariat مع B, A كتبقى و B كتبقى. Donc, une entreprise كنعملوا شراكه, كتسالي الشراكه كنتفارقوا. ما كتشريني ما كنشريك. C'est pas une intégration, c'est une stratégie d'impartition. Donc, l'impartition est une stratégie d'alliance, de partenariat de plusieurs entreprises, des entreprises qui restent indépendantes afin de mettre en place des actions communes. Alors, que la كلمة commune, يعني بأننا كنعملوا أعمال مشتركة. Pourquoi commune? Parce que ce sont des stratégies de partenariat. Donc, première modalité, contrat de sous-traitance. Contrat. Donc, déjà, c'est un contrat. مكتوب. Contrat par lequel une entreprise, donneur d'ordre, الشركة اللي كتعطي أمر، كتأمر شركة أخرى باش تقوم لها بواحد المهمة. Donneur d'ordre confie une partie de ses activités à une autre entreprise sous-traitante ou preneur d'ordre, tout en respectant le cahier des charges. يعني أن كاين واحد شروط خاص l'entreprise اللي كتكون هي sous-traitante تطبقهم. بغيت واحد لو بيرو تصنعوه لي، هذا لو بيرو يكون فيه 2 متر على 1 متر، يكون اللون صفر او اللون خضر، اي دونك هنا لونتربريز خاصها ضروري تطبق هاد التعليمات هادوك التعليمات كلهم سابيل ان كايي دو شارج. دونك l'entreprise A, donneur d'ordre, demande à l'autre entreprise B sous-traitante d'effectuer un travail sous certaines conditions qui sont le cahier des charges. هذا كتسمى ملي تشوفوا الوطني une entreprise كتستعمل la sous-traitance، هذا دليل على ان entreprise كتستعمل la stratégie d'impartition. Ensuite, la franchise. واحد الملاحظه التلاميذ خاصكم ضروري تحفظوا هاد السبعه هادو، نحسبوهم 1 2 3 4 5 6 6. دونك 6 حفظوهم. كونترا sous-traitance. دابا ندوزو للفرانشيز. هاد الفرانشيز كنا في القسم من اكزومبل ديال ماكدونالد. بزاف ديال الماكدونالد في المغرب، علاش؟ لان فرانشيز. C'est un contrat liant durablement un franchiseur, شركة كبيرة كتسمى le franchiseur, à des franchisés. Les franchisés هما الشركات الصغار. Le franchiseur fournit les approvisionnements، يعني كيعطيهم الأولية، كيعطيهم لا مارك، réalisation commerciale، يعني هو اللي كيمشي يعمل لهم الإشعارات، et procure une assistance، كيعمل لهم التكوين، كيعمل لهم لي كونساي، كيعمل l'installation à chez franchisé en échange d'une redevance proportionnelle aux ventes réalisées. كل ما باعوا يعطيو واحد النصيب، وهذاك النصيب كيحددوه في الكونترا دو فرانشيز. اكزومبل ماكدونالد. الاكزومبل ماكدونالد هو النجاح اللي وقع شركه الريستوراسيون سميتها ماكدونالد، والنجاح ديال الشركه هذه باش ولات عالميه كينبني على لا فرانشيز. Ensuite, la concession. La concession, par l'exemple des voitures, est un contrat par lequel une entreprise appelée concédant, الشركه العملاقه بحال غونو ولا مرسيدس كتسمى الكونسيدون، s'engage à approvisionner son concessionnaire، يعني بحال مثلا هذا اللي كان في تطوان،
أن Renault تجيب له الطوموبيلات اللي تطون هنايا en produit de sa marque et à lui apporter une assistance technique, une formation, en contrepartie d'obligations souscrites par le concessionnaire. يعني كل شيء شروط يكون في le contrat. Respecter le contrat de vente, etc. Ce contrat confère une exclusivité géographique au concessionnaire. يعني في تطوان تلقاي واحد ما تمكنش تلقى بزاف. بينما la franchise ما فيهاش l'exclusivité. L'exclusivité فقط كاينه في la concession, في le contrat de concession. Ensuite, quelle est la cession de licence? Donc, une entreprise détentrice d'un brevet, هنا ضروري خص يكون عندنا un brevet. براءة اختراع في الكونترا de licence. بينما براءة الاختراع ما مطلوباش في la franchise ولا في concession. Un brevet d'une marque ou d'un savoir-faire peut en céder l'exploitation à une autre entreprise en contrepartie de redevance. هنا ما عرفتش باينه لكم هاد لا فراز هادي ولا ما كتبانش؟ لا ما كتبانش. دونك نقراها لكم هنا. ها هي هاد لا فراز اللي هنا. En contrepartie d'une redevance, exemple, cession de brevet de certaines marques, comme Coca-Cola. Coca-Cola, اللي قربت في القراءة تلقاو mise en bouteille par entreprise كذا sous licence, etc. Ensuite, كاين اللي كيطيح في الوطني بزاف هو هذا le groupement d'intérêt économique, GIE. Un groupement, c'est quoi? C'est un accord par lequel deux ou plusieurs entreprises décident de rassembler des moyens dans une personne morale. يعني أن نجيو غادي نعملوا واحد الشركة واحد جمعية. هاد الجمعية هادي غنعملوها مؤقتا واحد 3 شهور شهرين باش ناخذوا بواحد الغرض ونحلوها. Dans une personne morale nouvelle en vue de réaliser son commune. Exemple, création de laboratoire commun. L'exemple اللي عطيتكم في القسم ديال هاد الجاي اللي عقلتو هما شركات كيعملوا الصناعه التقليديه وبغاو يمشيو للخارج كيتجمعوا باش يقدروا يخلصوا الطياره ويخلصوا هذا الشيء هذا كيجمعوا هذا الشيء هذا دون لو كادر دان جي يو. شحال غيتقى معنا السفر؟ يتقى معنا السفر ب 4 المليون. دونك حنا 4 الشركات كل واحد يعطي مليون باش تبقى معنا رخيص. اي دونك هنا كتسمى هذا جي يو. ensuite عندنا une filiale commune. Filiale commune qu'on appelle également joint venture. Joint venture. هاد joint venture filiale commune est une co-entreprise. شركه مع شركه كيتعاونوا وكيعملوا واحد الشركه متوسطه. الشركه المتوسطه كيجيب انا مثلا شركه ا وانت شركه بي 50 50 وغنعملوا واحد الشركه سي. هاد الشركه سي هذه مقسم الكابيتال ديالها الى جوج وهذه كتسمى ان جوين فونتور او لا فيدال كومون. دونك هنا سته حفظوهم. هاد سته الكلمات سو تريتونس فرانشيز كونسيسيون سيسيون دو ليسانس جي او جروبمون دانتير ايكونوميك فيليال جوين فيدال كومون هادو كلهم كيتسموا لي موداليتي دو لا استراتيجي دامبارتيسيون. نمشيو maintenant les avantages et limites. نبداو les avantages. اذا كنت مسافر وقع لي ان ريسك ماشي بوحدك كنتحملو كاملين دونك تسمى partager le risque et le coût. Deuxième avantage, bénéficier d'effets de synergie كنتعاونوا. Troisième avantage, permettre à l'entreprise d'être flexible et de simplifier son organisation. فهاد ما نبقى نبدل l'entreprise ديالي لا نجيب دي sous-traitants يقدروا الغرض وش بحالاتهم. دونك هنا je suis flexible. Mettre en place des actions communes, impossible d'entreprendre seul. الا بغيت نمشي على اللابوراتوار واللابوراتوار غالي غنعمل هاد جي او اللابوراتوار يتقام رخيص. دونك هذا افونتاج. ليميت ريسك دو ديبوندونس ايكونوميك. الا كنت سو تريتون وديما كنخدم مع واحد كنخدم مع شركه اخرى وداك الشركه اخرى كتخدم لي 5 سنين 10 سنين واحد الوقيته كنولي ديبوندون ليها ما كنعرفش نتعامل مع شركات اخرين. اي دونك هنا سي اون ليميت. difficultés rencontrées par une entreprise peuvent se transmettre à ses partenaires entraînant des faillites en chaîne. شركه كتموت لي sous-traitants ديالها كيموتوا معاها. اي دونك هنايا كلشي مات. سي اون ليميت. sous-traitant بالعكس لو sous-traitant خصو يكون عنده استقلاليه ديالو. Est-ce que quelqu'un a une question? رودينا عندكم شي سؤال في هاد لامبارتيسيون؟ لا. C'est bon, الشرح مفهوم؟ Allez, on passe maintenant à la stratégie d'internationalisation. L'internationalisation, une stratégie qui consiste à étendre ses activités hors des frontières de son pays d'origine. هذه شركة بغات تبيع خارج المغرب. دونك لي موداليتي اللي عندها شوفوا لي موداليتي هما الاولين هما اللي كيطيحوا الوطني عاد نرجعوا لي غيزون. بروميير موداليتي اكسبورتاسيون. لونتربريز تكون يلا كتعمل غير التصدير. دونك ليكسبورتاسيون والتصدير. L'entreprise continue de fabriquer dans son pays d'origine كتصنع في المغرب mais vend une partie de sa production à l'étranger. ولكن كتبيع في اسبانيا كتبيع في السنغال كتبيع في الجزائر كتبيع في دول اخرين. On distingue entre une exportation directe. هذه ديريكت مباشره. L'entreprise se dote d'un service d'exportation pour vendre ses produits. يعني كيكون عندها سيرفيس ديكسبورتاسيون في الشركه ديالها. هي كتكلف بالاكسبورتاسيون.
ou là l'exportation indirecte. يعني غير مباشرة. L'entreprise utilise les services d'un exportateur pour qu'il commercialise à sa place son produit. بحال عطينا مثلا الفيديكس ولا عطينا الجي ام سي جي ام، يعني عطينا شركات اخرين هما اللي عملنا التصدير، ما كنعملوش روسنا حيت ما كنعرفوش له او لا ما عندناش لي موين ليه. اي دونك هنا كتسمى اكسبورتاسيون انديريكت. وكاين عاوتاني النوع الثالث هو ليكسبورتاسيون اسوسيي، كرياسيون دان جي او. غادي نجي شركات في المغرب نتجمعوا بيناتنا ونعملوا تصدير بيناتنا كاملين. ودونك هنا عملنا une création d'un groupement d'intérêt économique اللي كنرمزوا له جي او. واحد الملاحظه هنايا هو ان في واحد الوطني لا موداليتي لا جوستيفيكاسيون لي استراتيجي كانت لهاد لا فراز ديال جي او سيتي لا ميم ريبونس بور لا استراتيجي دانترناسيوناليزاسيون ولا ميم ريبونس بور لامبارتيسيون. يعني التلميذ كان خصو يكتب هاد لا فراز هادي كوم جوستيفيكاسيون بور لا استراتيجي دامبارتيسيون اي بور لانترناسيوناليزاسيون لا ميم فراز. علاش؟ لان هذاك الوطني كان فيه شركات اللي عملوا groupement d'intérêt économique. Ensuite, on a création d'un réseau de distribution à l'étranger. La création d'un réseau de distribution à l'étranger ou un contrat de partenariat. شركة في المغرب كتعمل شراكة مع واحد شركة في اسبانيا باش تبيع l'entreprise le produit ديالها. Donc نقراو واش كيقول الكور. L'entreprise assure une présence permanente à l'étranger، يعني التواجد دائم permanente à l'étranger en disposant sur place de relais de distribution de ces produits. Exemple, franchise, cession de licence. بحال اللي وقع في الماكدونالدز في المغرب هنايا. او la cession de licence, concession, succursale, agence de présentation. Et donc هنا هاد la création de partenariat هي modalité. Donc ما تنساوش كاين l'exportation الموداليتي الاولى اللي كتنقسم الانواع، والدوزيام موداليتي هي création d'un réseau de distribution. نمشيو دابا للترويزيام موداليتي. La troisième modalité, شوفوا في الاخر ديال الورقه، c'est l'implantation à l'étranger. Investissement direct à l'étranger. Donc ولينا عندنا امكانيات كنمشيو نعملوا الاستثمار برا المغرب à l'étranger. Donc هنايا l'entreprise renforce sa présence à l'étranger par le biais de création de filiales. Il peut s'agir d'une filiale de production, filiale atelier, entreprise contrôlée à plus de 50% par la société mère, dont la vocation est d'assurer une ou plusieurs étapes du processus de production. Exemple, filiale dans le rôle et la fabrication des câbles. Donc, هنا شركة كتجي للمغرب كتعمل la production des câbles ومن بعد كتاخذ داك لي câbles كديهم للخارج باش تكمل la production ديال l'avion او لا ديال اي حاجة. Ensuite, عندنا industriel complète, c'est-à-dire une entreprise sous le contrôle de la société mère, mais qui assure la production complète des produits parfois. Oui. ما كنسمعش مزيان. هاك ما بحيث بعدت على الميكرو. يمكن. كتسمعوني دابا مزيان؟ فوالا حيت بعدت على الميكرو شويه يمكن. Donc on a industriel complète, une entreprise sous le contrôle de la société mère, يعني كاينه شركه شركه كبيره, mais qui assure la production complète des produits avec parfois une décentralisation de la fonction financière. Donc هنا اش كيوقع؟ كنكون شركه في المغرب كتعمل واحد ليتاب في لا برودكسيون. مثلا عندنا سيرفيس كونتابيليتي في المغرب ولكن عندنا سيرفيس برودكسيون في اسبانيا. دونك هنا هذه انترناسيوناليزاسيون. علاش؟ لان كتكون ديك الساعه شركه عالميه عندها دي زيتاب او دي سيرفيس dispersés dans le monde. بحال شركه بيك، بحال شركه مرسيدس، شركه غونو اكسيتيرا. دونك هادو كيتسموا دي زونتربريز مولتي ناسيونال، وهاد لي مولتي ناسيونال هادو مطبقين 100% لا استراتيجي دانترناسيوناليزاسيون. دونك جو ريبيت عندنا 3 موداليتي. هاد الانترناسيوناليزاسيون كتحت جميع الوطنيات، ردوا البال جميع الوطنيات. لي موداليتي ديالهم كاين 3 في جوستيفيكاسيون قلب لهم في الوطني في لي دوكيومون. كاين l'exportation, création de réseau de distribution, implantation à l'étranger par une création d'entreprise multinationale. نمشيو دابا لي ريزون، حتى لي ريزون كيطيحوا في الوطني حتى هما الاسباب ديال الانترناسيوناليزاسيون. غنبداو بلي ريزون ايكونوميك. لي ريزون ايكونوميك لي ريزون ما هادو بروف بعض المرات كيدخلوا لنا لي موداليتي د لامبارتيسيون مع الانترناسيوناليزاسيون. هادشي اللي قلت لك من قبيلات، عاد دابا قلتها. قلت لك تقدر في واحد الوطني تلقى لا ميم ريبونس بور لانترناسيوناليزاسيون هي اللي كاينه بور لامبارتيسيون. يعني لونتربريز مثلا عملوا جي او هذا لو غروبمون دانتير ايكونوميك هو هذا. الا لقيتي في الوطني في الدوكيومون بان لونتربريز عملت جي او groupement d'intérêt économique مع d'autres entreprises, automatiquement avec la phrase tu justifies بها la stratégie d'impartition
tu justifies bien la stratégie d'internationalisation. لأنهم مشاو على براد المغرب. هذا هو السؤال ديالك يا رودية؟ صافي. صافي. دونك نمشيو دابا لي ريزون ايكونوميك. كنعرفوا المعنى ديال لا ساتوراسيون دو مارشي. ان مارشي ساتوري كنقولوا بالعربيه كنقولوا مشبع، يعني بان ما بقى كيتباع فيه البرودوي. كاع الناس اللي كاينين في ذاك البلاد شراو داك البرودوي صافي. دونك شنو كنعملوا؟ كنمشيو نبيعوا داك البرودوي خارج المغرب. دونك هذه سون ريزون، السبب علاش مشيتي خارج المغرب، لان لو مارشي ماروكان اي ساتوري. Ensuite, baisse de coût de production due à la baisse des salaires à l'étranger. بحال l'exemple des centres d'appel. Les centres d'appel شركات اجنبيه فرنسيه اسبانيه اكسترا كيجيو للمغرب. علاش كيعملوا الانترناسيوناليزاسيون كيجيو للمغرب؟ على ود باش يستافدوا من السالير اللي ناقص في المغرب. ensuite maîtrise d'approvisionnement étranger. ملي كنكون انايا عامل الانترناسيوناليزاسيون شي عملت لوزين ديالي في اسبانيا، اوتوماتيكمون داك لوزين في اسبانيا ما كنضطرش نبقى نجيب مواد اوليه ماتير بروميير من المغرب. دونك ديك الساعه تهنيت من لابروفيزيونمون ماتير بروميير. ensuite عندنا لي ريزون فينانسيير، اسباب ماليه. تيغي بروفي زافونتاج فيسكو. جيت للمغرب لان عملوا لي تخفيض ضريبي، عملوا لي واحد الاعفاء ضريبي. دونك هنا كنجي للمغرب على ود الاعفاء الضريبي. اكسيدي نوفيل سورس دو فينانسمون. انايا كنتسلف زونتربريز اللي كاينين في اسبانيا، بغيت دابا نجي للمغرب نتسلف ابناك للمغرب عاود. دونك هنايا كيولي عده تمويلات اضافيه. انسيت عندنا تكنيك، اسباب تقنيه. accroître la capacité de production pour réaliser des économies d'échelle. Donc là, j'exécute ce qu'on appelle des économies d'échelle. قاعده اللي قلنا pour l'économie d'échelle شكون اللي ذكرني بها؟ عقلتي بها رودينا على la définition d'économie d'échelle؟ قرأت في الحق، ما قرأتش على الديفينيسيون بالضبط. فوالا نذكرك قرأت على المعنى ديالها. فوالا فكري بالمعنى، قلنا المعنى، ما عرفتيش الديفينيسيون، قلنا المعنى. كتكون قادرة تدخل، لا كتبقى تهبط في ليكو باش تقدر تدخل لشي مارشي. ولكن كيفاش هبطت ليكو؟ كون زادت لا برودكسيون فوالا تري بيان تري بيان، هي هذه كتزيد لا برودكسيون. هذا هو الشرط، خاصك ضروري تزيد لا برودكسيون باش يمكن لك تهبط لو كو. وعاد ديك الساعه عملتي ليكونومي ديشال. دونك شنو كيعمل في هاد الانترناسيوناليزاسيون؟ كنتج انا في المغرب ولكن داك الانتاجيه قليل، بغيت نعمل ليكونومي ديشال ما يمكنليش حيت عندي لا برودكسيون قليله. دونك كنولي نتصدر لافريقيا، نتصدر لاوروبا، ديك الساعه كنولي ننتج بزاف. فاش كنتج بزاف كنعمل ليكونومي ديشال. دونك هنا هاد الانترناسيوناليزاسيون هي اللي سمحات لي نعمل ليكونومي ديشال. سي بور سا كو عملناها في لي زافونتاج تكنيك. عاوتاني عندنا accroître هذه قلناها baisse des coûts de transport international. انايا عندي كنعمل ليكسبورتاسيون اسبانيا، واحد الوقيته عملت يوزين تما مابقيتش كنعمل ترونسبور. دونك هنايا baisse des coûts de transport. tirer profit de l'innovation. شفنا علاقه بين الانوفاسيون والانترناسيوناليزاسيون. علاش قالنا بتيغي بروفي؟ انا نقول لكم علاش. اون انتربريز في المغرب ما عندهاش لا بوسيبيليتي تعمل لينوفاسيون. علاش؟ لان ما كاينش في المغرب الناس اللي كيعملوا لا ريشيرش والناس اللي كيبحثوا اكسترا. كنمشي كنعمل واحد لا فيليال مثلا في لي زيتازوني، في امريكان، في لي زيتازوني كاين دي شيرشور، اوتوماتيكمون داك لي شيرشور كنخدمهم كنعمل لينوفاسيون. كون بقيت في المغرب عملت الانترناسيوناليزاسيون ما كنتش غنعمل لينوفاسيون. شفتوا الفرق بيناتهم؟ نمشي دابا الاسباب السياسيه بوليتيك. كونتورني لي باج. وي وي جيكوت. في الانترناسيوناليزاسيون لونتربريز تقدر تجبر لا كونكورونس وتبغي دير لينوفاسيون. اما مثلا الا بقات ولكن هذه غادي ندخلوها في لي ريزون ايكونوميك. يعني تقدر تزيدها في لو ريزومي ديالك مع تحت لا ساتوراسيون دو مارشي، تحت لا ميتريز دابروفيزيونمون، يعني مع لي ريزون ايكونوميك. يعني absence de la concurrence dans les pays d'accueil. Absence de la concurrence dans les pays d'accueil. فوالا دونك هذا حتى هذا ما تنساوش بان حنا كنقراو في ان ريزومي، ولو ريزومي يقدر شي حوايج ما يكونوش فيه، ولكن فيه الاهم، فيه لي زيليمون اللي كاينين في مثلا في كل حاجه نعم مكتوب فيه جوج حوايج ثلاث حوايج. ما تبقاش تكتب خمسه سته لان ما يبقاش ريزومي ديك الساعه، ولكن داك الثلاثه المكتوبين راه كافيين. ensuite ندوزو للدوزيام ريسك بوليتيك، bénéficier des accords entre États.
يعني ملي كيكون مثلا واحد الدوله كعامله واحد الاتفاقيه مع الدوله ديال المغرب كنستافدوا بحال ملي مشى مثلا الملك لافريقيا دا معاه مقاولين وموراها حلات التجاريه فابونك في السنغال. حتى شركه الضحى عاوتاني عملت مشاريع في السنغال ولا في دول اخرين. اي دونك هنا اش كنلقاو بان les partenariats entre pays permettent aux entreprises d'avoir des opportunités dans ces pays-là. Vous savez, donc ça a les raisons. Voilà, ça a les raisons. Monsieur d'abord, les avantages ou limites. Je vous l'avantage. Premier avantage de l'internationalisation, rayonnement à l'international. إشعاع على المستوى الشركة تولي عالمية. Conquête de nouveaux marchés. يعني كتولي عندك de nouveaux marchés. هذا اللي قلت قبيلات. فاش قلت لي نمشيو لونتربريز نمشيو ان مارشي سي ان افونتاج يعني كتعمل لا كونكيت دو نوفو مارشي augmentation des ventes دي ضروريه ان مارشي بوتونسيال بلو فاست يعني السوق واسع يعني ما كتبقاش محدود في السوق المحلي كتولي في السوق عالمي. دابا لي ليميت لي ليميت هما لي ريسك دونك ريسك ديشيك سور لي نوفو مارشي مشيتي لواحد الدوله بديتي كتبيع كذا شو ولات الحرب في ذاك الدوله دونك عندك ان ريسك كتخسر كلشي داكشي اللي كنتي كترجع للمغرب الا رجعتي عاد. دونك نيسيتي دادابتي لي برودوي سولون لي زابيتود دو شاك بيي. كاين دي برودوي مثلا في التغذيه ولا كتمشي تبيع تما ما كيتباعولكش علاش لان هما دوك الناس كياكلوا الماكله مختلفه على المغاربه. انستابيليتي دو تو تشونج انت بغيتي مشيتي تعمل داك المشروع تما ديتي الفلوس لقيتي بان داك العمله طالعه ما جابلكش بزاف د الفلوس ملي بغيتي تخرج هبطت العمله فلوسك ما رديتهمش كاملين. دونك هنا سي لانستابيليتي دو تو تشونج. بقى لنا واحد ليسباس هنا هو هذا هو l'entreprise multinationale. C'est quoi l'entreprise multinationale? C'est l'entreprise qui sait internationaliser au maximum. Donc l'entreprise multinationale ou firme multinationale présente les caractéristiques suivantes. Présence dans de nouveaux pays, avec des activités commerciales, productrices et financières, collecte, diffusion de capitaux, nationalité variée des dirigeants et stratégie mondiale du groupe. يعني ما كتبقاش stratégie nationale mais une stratégie mondiale. يلا عندكم شي سؤال في هذه الانترناسيوناليزاسيون؟ لا نو فوالا دونك غادي دابا شحال الوقت دزنا في هذه دابا كيبان لكم الوقت لا غيونيون ما كيبانلكمش؟ نو لا ما كيبان ليناش لو طون باسي في لا غيونيون ما كيبانش دابا حتى لا فيديو ما كيعطيناش الوقت ديالها. سي با غاف غادي غادي وي غنسمع كنسمع ميساج اللي صارت لنا في واتساب كان في 44 يعني بدينا تقريبا في 50. وشحال الساعه دابا يعني دابا 5 يعني عملنا ربع ساعه اللي عملنا وي صافي مزيان هاي باش ما يحبسناش في 40 دقيقه يقول لنا. يلا ندوزو دابا لاستراتيجي الاخرى. هادوك هضرنا عليهم في الاول هادو لا دوميناسيون بار لي كو ديفيرونسياسيون هما اول حاجه هضرنا عليها. فوالا وصافي ندوزو دابا صافي دابا ندخلوا لا كرواسونس. عقلتوا على كرواسونس انترن اكسترن اكسترن. فوالا دونك هاد نبداو بالديفينيسيون. ها هو بدا شتي vous manquez de temps c'est dans 10 minutes. دونك كيبان لي غادي نخليو هاد لا كرواسونس حصه الماجيه. يلا حصه هادي عملنا غير استراتيجي. كيبان لكم؟ صافي واخا. جو سوي ديزولي والله العظيم جو ديزولي هاد المشكل ديال 40 دقيقه وعاد هاد الاشكال اللي وقع لي في الدار مشيت قضيته وعاد المهم هاد ما كرهتش كنا عملنا ساعه ونص كامله ما عرفتش ما كاينش شي طريقه. بغيت نسولكم علاش ما كتخدموش بتيمز مايكروسوفت تيم. راه حتى مايكروسوفت تيم تقدر تعمل فيه دي ريونيون بحال بهذه الطريقه وعاد هو ما يكونش فيه القضيه 40 دقيقه 40 دقيقه اصلا حسن من هادزو. عندكم شويه الوقت عندكم شويه الوقت نجربوا دابا انا وياكم. واخا
انا غادي نجرب. بقاو مكونيكتين في واتساب باش نقول لكم لي زيتاب اللي غتعملوا، نصيفط لكم لو ليان. غنحاول انا اصلا ديجا متيليجارجيه. غادي نحاول ان نكري اون ريونيون في زوم، ونسرد لك داك لو ليان باش تدخل، وحاول تشوف واش غندخلوا ولا لا. داكوغ. واخا بلاتي صافي. بلاتي هاد الطيبي، كتسمعينا الطيبي ياك؟ بروف كانت ما عرفتش شنو كيوقع لي، كتخرج من بعد عاد كتعاود تدخل. دابا راه كاين ثلاثه، كاين انا وتينا رودينا والطيبي. واش الطيبي كتسمعي دابا؟ دابا كنسمع. فوالا. طيبي غتبقاي معنا تنتينا في واتساب باش نجربوا هاد المسار واش يقدر يخدم لنا، باش نزولوا هاد القضيه 40 دقيقه كل مره، 40 دقيقه حبسانه كل مره حبسانه، واخا. داكور. فوالا بقاي كونيكتا في واتساب عافاك. دونك غادي نحبس هاد لا ريونيون. Fin de la réunion. On va mettre fin pour